دومی روچا پدا یحییٰ و آئی شاگردانی تہا دو مردم اوشتاتگ تنت آئیا عیسائی نیمگا چارت کہ ایش روگاہات و گوشت بچارت خدای گٹورا آدوین شاگردان ای حبر اشکوت تا عیسائی پادورند بوان شتند. عیسیٰ آیاں وتی رندگیری کنگا دیست تا جست گولت کہ شما چے شوہاز کنید. آیاں گو عیسیٰ درائند اے ربی بزن استاد تو کجا جہ منندے. آئیا گو ایشان گوشت بیایت شما وط گندت. چوش دوئیں شاگرد گو عیسائی ہمراہیہ آیانا آئی جاگہ را دیست و ہما روچ گو عیسیٰ گوازنتیش ای وحداں روچ بیگاہ بوگاہات. ہما دوئیں شاگرداں کہ ایشان یحییٰ حبراں اشکتگات او عیسائی رندگیری کرتیش یکے شمون براس اندریاست. آگو یکیں براس شمونہ دیست او آئیا را حال داد کہ ما مسیح بزن رکینوک دیستگ. آئیا شمون عیسائی گورا آورد. عیسیٰ آئی سرا چم شانک دیانا گوشت کہ تو یوحنائے بچے شمونے نون ترا کیفا بزن پترس گوشک بیت. دومی روچ عیسیٰ گلیلہ روگا دل مانگات و آئیا وحدی پولیپوس دیست تا آئیا را گوشت کہ منی پدا بیا. پولیپوس اندریاس و پترس شہر بیت سیدائے جہ منندت. پولیپوسا وحدی نتن ایلا دیست گوڑا گو آئیا گوشت ہما کس کہ موسیٰ وتی پاکیں تورات و نبیاں وتی پیشگوشیانی تہا حال داتگ مارا آ رستگ. آ یوسف بچ عیسیٰ ناصری انت. نتن ایلا چا یہ جست کرد کہ چے چا ناصرتا یک شر و جوانی چی ودی بوتکند. پولیپوسا درائند تو وط بیا او وتی چمہ بگند. عیسیٰ نتن ایلا را وتی نیمگا آئگا دیست تا آئی حقا گوشت کہ بیچارت ایش پر راستی اسرائیلی مردمت ایشی تا ہچ ٹگی و ٹوری نیستند. نتن ایل چا عیسیٰ جست کرد کہ تو تاں کدیں منہ زانے و پجکارے. عیسیٰ آئیا را پسہ درائند کہ چریشہ ساری تر پولیپوسا ترا لوٹائند آ وحداں تو انجیر درچ کے ساہگا نشتگتت من ترا دیستگ. نتن ایلا آئیا را گوشت کہ اے ربی بزن اے استاد تو خدائے بچے تو اسرائیل بادشاہ ہے. عیسیٰ آئیا را گوشت کہ من ترا انجیر درچ کے چیرا نندگا دیستگ چے تو پمے خاطرہ ایمان آورتگ تو چوشیں معجزہ و کمالاں مسترین گندے. پدا گو آئیا گوشت کہ من گوں تو راست راست گوشاں کہ شما آزمانہ پچ و خدائے پرشتگاں برزا روگا و انسان بچ سرا ایر کپگا گندت. پدا سہمی روچا من گلیلیہ کانائی نام یک سور و آروسی دعوت بود. عیسائی ماس ہموداہات. عیسیٰ و آئیے مرید و شاگرداں ہم اے دعوت تہا لوٹائنک بودتگات. وحدی انگور شیرگ بہر و بانگ بود تا عیسائی ماسا گو آئیا گوشت کہ نو آئیے گورا ہچ انگور شیرگ نیستند. عیسیٰ گو آئیا گوشت اے ملوکین زال تو منہ ایشی تہا چیا کارے تنی وحداں منی وحدو پاس نیت کگ. آئی ماسا گو نوکراں گوشت کہ ارچی آ شمارا گوشید ہما وڑ پیم بکنیت. اوداں جہودیانی پاکی رواجانی ردا 6 کمب ایرتند و ایشانی تہا 2 سے من انگور شیرگ ایر کنگے گنجائش استاد. عیسیٰ گو نوکراں گوشت کہ ای کمب و مٹانی تہا آپ مان گیجت. چوش گوڑا نوکراں ای کمباں پرو سرریچ کرتند. پدا عیسیٰ نوکراں گوشت کہ نو چا ای کمباں آپ در کنیت او دیوان کماش و میرے گورا ببریت. چوش نوکراں ای آپانا برتند. وحدے دیوان مستر و کماشا ای آپاں چشت کہ ایش نو انگور شیرگ جوڑ بوتگتند و آیا ہچ نزاند کہ ایش چا کجا اتکگند. بلے نوکر کہ ایشان چا کمباں آپ در کتگت زانتند کہ ایش چا کجا اتکگند. تا دیوان کماشا سالوں کارا لوٹائیں تو گوشت ہر کس دیوان آرا اول سرا جوانیں و شریں انگور شیرگاں پیش کنت و خرابیں شیرگاں ہما وحداں پیش کنند کہ وحدے مردم و محلوم بعض شیرگ وارتگند و حلا اوشند. بلے تو تنی وحداں شریں شیرگ پیش کنگ برجاہ داشتگ. اے اولی کمال و معجزہ عیسیٰ کانائی نامے ہند جاگہ من گلیل دمگا پیش داشتگ او وتی مزنی و شان پدر و سہرا کورت و آئیے مرید و شاگرداں آئی سرا ایمان آورتگ. چریشی پد آئیے ماس و براس و آئیے مرید و شاگرد
کفر نہوما شتند و لہتیں روچا ہمودن جل و مجل بوتند. جہودیانی نجات عید نزدیکت و عیسیٰ یروشلما شد. آیا مزن عبادت جائے تہا میش و کپوت و گوک با کنوک و زرگرگاں نندگا دیست و سادانی چابک جوڑ کنانا درستیں دلوت میش و کائیگراں چا مزن عبادت جاہا سردات و گلیں تند و زرگرانی نگدیں زراں شنگ و شانگ کرد و آیانی تختیاں چپی کرد و کپوت و شاتل بہاکنوکاں گوشت کہ ایشاں ببرید منی پیسے لوگارا باپاری لوگو جاہ جوڑ مکنید. آئی شاگرداں اے گپ و خبر گیرت کہ پاکیں کتابہ نوشتند کہ تئی لوگ واسطہ غیرت آس منی تہا جمبورند. چوش گڑا جہودیاں گو آئیا پسہا گوشت کہ تو اے کاراں کنگائے مارا وتی کجام وسو واقع نشانہ پیش دارگائے. عیسیٰ آیاں پسہ دیانا گوشت کہ اے پاکیں عبادت جاہ ماڑی و بادگیرہ شما بلمبینت من ایشیارا دوار 3 روچ تہا بندانو جوڑ و جاڑی کناں. جہودیاں گو آئیا گوشت کہ اے پاکیں عبادت جاہ ماڑی و بادگیر 46 سال کار کنگو بندگا پد جوڑ و جاڑی بوتگ چے تو ایشیارا 3 روچ مدتا جاڑی و سرجم بندے. ہما عبادت جاہ باروا ای ابرا کنگاہت کہ آئیے جندے بدنت. چوش وحدے عیسیٰ چا مردگاں زندگ بود تا آئیے شاگرداں گیرت کہ آئیہ چوش گوشتگت. آیاں پاکیں کتاب و اما عہد و کول کہ ایش عیسیٰ گوشتگت سرا ست کو باور کرد. وحدے عیسیٰ نجات عید وحداں ما یروشلم آہت تا بازیں محلوق و مردماں ہما کمال و معجزہانی گندگ و چارگا کہ عیسیٰ پیش دارگاہت آئیے نام سرا ایمان آورد. بلے عیسیٰ وتی باروا ایشانی سرا بیسا و باور نہ کرد پرچہ کہ اے درستاں زان تو پجا آورد و آئیارا ای خبر لوٹ و حاجت نیستت کہ کس سے بنی آدم باروا گواہی و شاہدی بدند پرچہ کہ آئیا وت شر زانت کہ بنی آدم دل تہا چے استند. فریسیانی تہا یک مردمے نیکودیمس جہودیانی یک سرداریت آشپ وحداں عیسیٰ گورات گو آئیا گوشت اے ربی ما شر زانیں کہ تو چا خدائے نیمگا استاد بوتگے واتکگے پرچہ کہ ہرچ کمال و معجزہ کہ تو پیش دارگائے ہچ مردم پیش داشت نکند تنا وحداں کہ خدا گو آئیا ہوار گون مبید. عیسیٰ گو آئیا گوشت کہ من ترا راست راست گوشاں تنا وحداں کہ یک مردمے چا نوکیں وڑ پیما ودی نبید آ خدائے بادشاہیہ اچ بر دیست نکند. نیکودیمسا عیسیٰ جست کرد کہ وحدے مردم پیرو کماش بود تا چون دوار ودی بیت چے آ دوار وتی ماس لاپ و شکما پتریت و پدا ودی بیت. عیسیٰ آئیا پسہ داد کہ من شمارا راست راست گوشاں کہ تنا وحداں مردم پاکیں روح و آپا چہ ودی مبیتند آ خدائے بادشاہیہ ہچ بر پترت نکند. ہر کس کہ چا جان و بدنا ودی بوتگ آ جان و بدنند و ہر کس چا روحا ودی بوتگ آ روحند. ای خبرہ حبکہ و حیران مبو من ترا گوشتگ کہ ترا دوار ودی بوگ المین گوات ہما دیم و نیمگا کشیت ہما نیمگا اسے تبو رضا بیتند تو گواتے توارا عشکنے بلے نزانے و سرپد نئے کہ اس چا کجان دیم و نیمگا کیتند و کجا روتند ہر کس کے چا روحا ودی بوتگ آ انچوشند. نیکودیمسا گو آئیا گوشت کہ اے خبر چون بوت کنند. عیسیٰ پسہا درائند و گو آئیا گوشت کہ تو بنی اسرائیل استاد و کماش بوانا اے گپ و خبرہ نزانے و سرپد نئے من گوں تو راست راست گوشاں کہ ہرچی ما زانیں ہما آبرہ کنیں و گوشیں و ہرچی کہ ما دیستگ ہمائی باروا شاہدی و گواہی دیں تو میں گواہی و شاہدیہ قبول نہ کنے و نہ مننے. وحدے من گوں تو زمین باروا خبر حال کرد تا تو باور نہ کرد بلے نو وحدے من گوں تو آزمان گپ و خبراں بکناں تا تو چون باور و بیسہ کنے و آزمان سرا ہچ کس سر نہ کپتگ ابید چا ہما مردمہ کہ ایش چا بائشت و آزمانہ ایر کپتگ بزاں انسان بچ کہ ایش وط ما بائشت و آزمانہ انت و ہنچوش کہ موسیٰ من گیابانہ آسن مارا دار سرا درت کو لونجاں کرد ہمیں وڑ پیما انسان بچ علمہ دار سرا درنجگ و لونجاں کنگ بیتند تاکہ ہر کس کے آئی سرا ایمان بیارید
آیا را مدام زندمانی برسید و گار و بیگواہ مبید. چوش خداها جہان و دنیا ہمیں کس دوست بود کہ آیا وتی یکیں و گولکیں بچہ را دنیا و جہان سرا بخشت تنکہ ہر کس کہ آئی سرا ایمان بیارید آ بیران مبید بلکہ آیا را مدام زند برسید. پرچہ کہ خداها وتی بچہ را پا اے حاطرہ من جہانا دیم نداد کہ محلوکان سرا سزائے فرمان بدند بلکہ پمی حاطرہ کہ دنیا چ مردمہ آئیے وسیلہ نجات برسید. ہر کس کے آئیے سرا ایمان بیارید آئے سرا سزائے فرمان رواج دیگ نبید و ہر کس کی آئی سرا سزائے فرمان دیگ بوتگ و پمش کا آیا خدای یکیں و حقیں بچ سرا ایمان نیاورتگ و سزا دیگ فرمان صوب ہمیشن کہ روشن و نور ما اے جہانا اتکگ بلے مردم و محلوکاں چا روشن و نورا زیاد تہاریا پسند و دوست کرد پرچے کہ ایشانی کار بدتند. چوش کہ ہر کس بدی کنتند آگو نورا دشمنی کنتند و ہا مردم روشن و نور گورا نروتند کہ چوش مبیتند روشن نور آئیے بدیں کرتگیں کاراں سہرا و پدر بکند بلے ہر کس کے راستیں کار کنتند آوت روشن و نور گورا کہتند تنکہ آئیے شر و جوانیں کرتگیں کار پدر و سہرا ببند کہ ایش چا خدای وسیلہ کنگ بوتگند. ای حبرانی کنگا پد عیسیٰ و آئی شاگرد و مرید یہودیہ دمگات کند و آ گونگوتی شاگرد و مریدانی گورا جہمنند بود و مردم و محلوک بپتسمہ داد و یحییٰ ہم شالیم نزدین کا ماں اینون بپتسمہ دیاگاہت پرچہ کہ اے دمگا آپ سک بازت و مردم و محلوک ہمودا آیانا چا آیا بپتسمہ گپتند پرچہ کہ یحییٰ ہارا آ وحداں من بندی خانہ چگل دیگ نبوتگت. چوش گوڑا یحییٰ مرید و شاگردانی گو اندگے جہودیاں دودی و پاکی باروا بحث و تران بود. ایش یحییٰ گورا اتکند و گوشت کہ اے ربی بزاں استاد ہما مردم کے گونتو یکجاؤ ما اردن کورے اندگے کنارہ ہت و ایشے باروا تو گواہی داتگت بچار ہما نو مردم و محلوکا بپتسمہ دیاگائند و درست آئی گورا آئے گاہند. ای ابر اشکنگا یحییٰ ایشانا پسا دات و گوشت کہ بنی آدم آرا تنا وحداں کہ چا بائشت و آزمانہ دیگ مبید آئیر ہچ نرسید. شما وط منی گواہ و شاہدت کہ من گوشتگت من مسیح نہاں بلکہ آئیے پیشکاریہ دیم دیگ بوتگاں بانور سالوں کے گنت سالوں کے بیل و سنگت کہ ایش سالوں کا گون پانگنت سالوں کے گالوار و حبراں اشکنن تا سک گلو چاڑ بنتند. چوش گوڑا منی اے شادہ و وشی پیلا و سرجم بوت ای ابر حلمیند کہ آ گیش و مزن ببید و من کسانو گونڈ بباں ہما کس کے چا برزا بزاں بائشتا کہتن آ چا درستا مستر و بسترند و ہما کس کے چا زمینہ کہتن آ زمین جہمنندند و ہمیں زمین باروا حبر و حال کند و ہر کس کے چا بائشت و آزمانہ کہتن آ چا درستا برستر و مسترند ارچی کہ آیا دیستگ و اشکتگ ہمائی گواہی و شاہدیہ دنتند و ہچ کس آئی گواہی و شاہدیہ نمنیت و قبول نکند. ہما مردم کہ آیا ای ابر منتگ و قبول کرتگ آیا بزاں ای حبر سرا وتی ٹپا جتگ کہ خدا راستن ہر کسارا کہ خدا دیم داتگ آ ار وحدہ خدائے گپ و ابرا کنتن پرچہ کہ خدا آیا را بے کچ و کساسا روح بخشاتگ. چوش کہ پیت گون وتی بچارا مہر و دوستی کنتن و آیا ہر چی وتی بچ بزاں عیسیٰ دستا داتگ. ہر کس کے بچ سرا ایمان کاریت و باور کنت مدام زند ہمایا رستگ بلے ہما کس کے بچ سرا ست کو باور نہ کنت و آئی سرا ایمان نیاریت آ مدام زند نگندیت بلکہ آئی سرا خدائے قہر بوتگ.